عليك باقي الشهر. علينا وعليك يا حبيبي. والله علينا يعني وعليك. يوسف توحيد ما قصر. ما قصر. صراحة لا، قاعد لا، والله ما يتحفنا قصر. كل سنة يزيدون بالاعداد. صدقت صدقت. اي والله. فايش رايك في اليمعه الطيبة؟ والله ونعم الرجال ونعم بالكل والله. خوش يمعة، استانسنا والله بالقعدة الحلوة. الفطور الطيب. نعم نعم صدقت. ترى للعلم يعني انا ما كليت. لا والله يعني بس بنسولف مع الناس. صار لنا يعني فترة مو شايفين فلان وفلان، فبس نبي نسولف. صح، صح. وما شاء الله الخير. صح. وايد. ما شاء الله ما شاء الله. اللي قام يحلي قبل لا ياكل، اللي قام ايه. طبعا انت ابو محمد ما تجي بالفطور اول شيء، ليه؟ سمعنا يعني كل ما اجي اول شيء ما القى، تجينا بعدين. إيه، ليش؟ صادق. لازم اتفطر بالبيت. ايه. اي شيء اي شيء بالبيت. إيه. واطلع. زين، هل هو يعني لا نفسية بس كذي. آه. اي والله نفسية بس. ولا يعني يوسف توحيد ما يحط الشيء اللي انت لا تحبه؟ عاد ابو عبد الله ما يقصر عاد. أبو عبد الله حبيبي. اللي تطلب منه والله يسوي. اي والله. عيل ليش ما تجي؟ يعني بس كل اقول يعني، بس هي نفسية بس والله انا نفسيا بس. يعني اخونا ترى ابو محمد واخونا وائل هو اللي إيه، سوينا وياه ونعم لقاء. والله إيه، أبو محمد. يعني قاعدين من اخر الدنيا بس عشان منو؟ ابو عبد الله. صح صح. يعني قريب تعال صح. مبكر. اقول بس هي نفسية. ها نفسية. ما هي والله ما. هو يضايقك يعني يوسف توحيد؟ ها نفسية من شنو يعني؟ لا انا نفسية ما اعرف، عرفت اتفطر الا بالبيت كذي. لو اكل اي شيء عرفت بس حزه الفطور اذن بالبيت. إيه. بس اطلع وراها ماكو وبعدين مشكلة. تجي. ماكو مشكلة اي اطلع. إيه. ايوه. لا جزاك الله خير. وراضي عليك يوسف؟ يعني احيانا يرضى احيانا ما يرضى. ما يرضى، يعصب. اي ويعصب وايد. يحامق يحامق علي. كم ثانية يعصب؟ 3 ثواني. حبيبي. إيه، وبعدين عاد حبيبي طيب. والله عاد أبو عبد الله. يوسف الله والنعم فيه. حبيبي. بيمعاته كانها رمضان فطور، اذا قال لك 6 يعني 600. والله رمضان. واذا رمضان- سمرة قال لك رمضان وغير رمضان والله إيه. مو مقصر ويا الكل والله. إيه لا اذا سمرة قال لك والله بس ما اكون ربع يعني 30 واحد يعني يزيد 3 اصفار. ربع عرفوه. إيه. عرفونا. ايه. عرفت؟ شيل العدد الفردي هذا اضرب انت عن كم كل واحد من الربع له حسبه بباله، اضرب انت عرفت؟ إيه، لازم تضرب شيء كم؟ ايه. قال والله 5 اللي جايين بس. اي مو تقول حق أحد. انت تضربهم ب10 انا إيه. اضربهم ب20 هذاك يضربهم ب100. كل واحد ومعرفته بيوسف ها؟ إيه. ايه لا إيه. يعقوب الله يجزاه الله خير. اي والله حبيبي. ونبي كلمة اخيرة حق اخونا يوسف توحيد بهاليمعه الطيبة. لا، انت قاعد تحرجني بكلمه اخيرة، ما انا ما كلمة اخيرة ما عندي لا ما عندي. اي شيء. ما ادري ايش اقول، ايش اقول له؟ اشكره مشكور. مشكور وما يقصر. إيه. ها وخيرك سابق. زين. يستاهل ترى وياك. يستاهل والله يستاهل كل الخير. إي والله. والله ونعم فيه. لا انا اقول عنك. قول عنه اي والله. جزاه الله خير وما قصر يوسف، خلانا نشوف الوجوه الطيبة. اي والله. ونشوفك. اي والله. ها؟ حبيبي. اي والله هذا بس كافي. حبيبي. وان شاء الله نشوفك إن بعد شاء الله. بعد العيد ان شاء الله. إن شاء الله. سمرة قريبه. إن شاء الله بإذن الله. انت إن شاء الله. واخونا وائل هولي إن شاء الله الشباب بإذن الله. كلهم. إن شاء الله. اي والله تشرف. ان شاء الله حبيبي. مساك الله بالخير. مساك الله بالنور. هلا أخوي زيك. تركي، هلا أخوي. غالي دكتور. مبارك عليك الشهر. علينا وعليك يا حبيبي. باقي الشهر. يا بعد عمرك. اي والله طاعتك. اليوم فرحنا بشوفتك. يا حبيبي وانا يا. اسعد وبهالجمعه الطيبة هذه. أنت الطيب. شوفتك أنت وشوفت الطيب. الحبايب إي والله. ويوسف التوحيد جمعنا. اي والله يوسف توحيد صراحة كل سنة يسوي لنا هاليمعه إي والله. الرمضانية إي والله. في الفطور ونشوف الشباب مثلك وشرواك. شرواك الطيب يعني. اي والله. كانت الجمعة الطيبة وعساها عاد ما تنقطع ان شاء الله. الله يجزاك خير. شلون اليمعه؟ شلون شفت اليمعه؟ شو اللي عجبك باليمعه؟ كلها ياكل. كلها جاك. ياكل. رمضان. رمضان يعني. اي رمضان. ياكل. شو تسوي؟ بس شو تسوي؟ إيه. شهر لا. فضيل تدور حسنات. اي صح لازم تشوف بعد تشوف شو تسوي؟ الناس لا، الطيبة. ونعم فيهم يا حبيبي والله وتشرف ومن عنهم. عدد الربع القدامى لازم. صح. على قولتهم نشوفهم نتشاف عساها ان شاء الله ما تنقطع العادة. ان شاء الله. و يعني ان شاء الله رمضان القادم. ان شاء الله ان شاء الله ان شاء الله، لا وان شاء الله مو بس برمضان، ان شاء الله يعني بايام ثانية غير رمضان، مناسبات ثانية حتى اذا ما في مناسبة نتجمع هم بعد شيء حلو. اليوم بعد احنا بالفطور شفنا واحد من عيال الماس. اعتقد فهد الماس. فهد. اعتقد اي نعم. الجيكر. اي نعم. إيه. يعني موجود ما شاء موجود الله. اي موجود بس هل يسوي انا لقاء ولا ما راح يسوي؟ ولا؟ لا انا افضل لا. اساسي نحش ال followers. ايه هو ينحش ال followers. عنده followers. هو اي لا ينحش ال followers مالتك. اللي عندك ايه لا، عندك. لا لا. ايه فدير بالك. هي غيره ولا شنو؟ ولا الناس تحبه؟ هو لا هو محبوب. هو محبوب. ما شاء الله. اي والله محبوب. إي نعم والله. والله الفهدي لا. واخوانه عيال ماس كلهم والله. لا يا الماس هذول يعني إي طبعاً، هذول طبعاً، طبعاً. يعني ربع واهل. طبعاً. ما نستغني طبعاً، عنهم. طبعاً، يعني طبعاً. ونعم ناس فيهم. طيبة ما شفنا إخواننا. منهم الا كل خير. اي والله يعني نحاول ان نشوف عليهم ثغره ما نقدر. زين الحين سولفت عن عيال ماس وهذا. إي نعم. سولف عنك انت. انا ايه انت متى نشوفك بالمناسبات اذا عزمونا عيال الماس. وترد بالسمرات وهذا نشوفك احمد التركي اللي نعرفه قبل. اذا عزمونا عيال ماس، اذا تمون عليهم. امر قول لهم. عليهم؟ إي، قول لهم. انا والله يعني علاقتي فيهم شوي خفيفة بس انه أنت شوف لي واسطه. ان شاء الله. وشوف لي شوف انا اتوسط لك. ان شاء الله بعد رمضان ان شاء الله. والله اتمنى. يا بعد والله اتمنى والله يا انا اللي بعد اتمنى حبيبي. بشوفتك والله. يا بعد عمري وان وأخو شاء الله عزيز انت يا يا أخوي بعد أحمد. راسي ان شاء الله إي بعد والله. رمضان ان شاء الله انا إيه. بسوي سمرة. إيه. وان شاء الله ابي حضوركم. الساعة المباركة. اتشرف فيكم ربعي وتبشر واهلي يعني ان شاء الله اول الناس. يا بعد راسي. تامر مشكور يا مزين. مشكور على اللقاء الخفيف الجميل هذا. شوفتك أنت الجميل. والجمعة الطيبة هذه. أنت ان شاء الله نشوفك على خير يعني. يا بعد راسي. السلام مشكور. عليكم. مشكور. مساك الله بالخير ابو راشد. خيرات. هلا دكتور. أخوي، هلا حمد فنان. الراشد الغالي. تقبل الله طاعتك. بطاعتك ان شاء الله. الله يجزاك مبارك خير. عليك ما تبقى من علينا الشهر. وعليك حفظك يا رب. اي والله يعني صراحة يوسف التوحيد يعجز الانسان. ابو عبد الله، ابو عبد الله الغالي. اي والله. هذا اللي يجمع ما يفرق. اي والله يعني كل سنة في رمضان يسوي لنا هاليمعه ويشرف على هالفطور ومستعد حق الفطور عشان يجمع هالشباب الطيب ويجمعنا كلنا اللي احنا صار لنا يمكن فوق على قولتهم ماني قايل عشان يعني أنا يقول كبار بس انا وياك اتوقع فوق ال 40 سنة. ايه صح. ايه فاحنا كلنا الحين ناطرين اخونا ياسر الصفراء يطلعنا حدائق، فعشان لا نتفرع عن الموضوع نرد على يوسف. إيه انا عشان ما نترك الحدائق. قال ما نحدق الا ويانا وخذانا قال صفران وخذانا. اي نعم. وما اذكر بصراحة لازم ما انسى اخوي محمد الملة. يعني هذا الثلاثي كلنا ننزل فيه البحر. ايه والنعم. الله يلعن حالك. ايه محمد الملا والنعم. الله يخليك. إيه ابو مشاري. لا والله هذه ان شاء الله يعني كل سنة نشوفكم خير وصحة وبركة. بخير. الله يجزاك خير وان شاء الله عادة ما تنقطع. امين ان شاء الله. يعني ويمكن اقل واحد معرفة في هالمكان فوق ال 30 سنة. نعم. زين والله يعطيكم الصحة والعافية يا رب. الله يجزاك خير. يعني شو تقول عن انا بسالك فطور سؤال، يوسف؟ للحين تلعب كره ولا لا بس لا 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 لا, لا الكرة هي الحين تلعب. الله يعطيك الصحة والعافية. حبيبي يا ابو حبيبي، راشد، حافظك. احنا نقول الحين ايش رايك بالفطور اللي يسويه يوسف يعني؟ لا هذه اليمعه اللي ما تتطور. إيه نعم. زين والله يعطيه الصحة والعافية، يعطي الجميع الصحة والعافية. ان شاء الله يعني نشوفهم دوم بصحة وخير وبركة، وكل عام وانتم بخير. وانت بخير يا ابو راشد، مشكور. الله يحفظك، سلمك. الله يسعدك. خليك، سلمك. مساك الله بالخير اخوي فهد الماس الشمعة. حبيبي ساك الله إيه. بالنور والكرامة. الله يجزاك خير، مبارك عليك باقي الشهر. علينا وعليك تعود كل سنة يا رب. على الاخوان بخير والاهل ان شاء الله بخير. اجمعين يا رب. الله يسلمك. اي والله يعني يوسف توحيد صراحة اتحفنا الشباب الطيب، شفناك وشفنا يوسف الاماني، شفنا مزين، شفنا المجموعة الكبيرة. نعم. ايش رايك انت بهاليمعه الطيبة سواها يوسف توحيد؟ اول شيء تقبل طاعتكم، تعودونا كل سنة. نشكر اخونا ابو عبد الله يوسف التوحيد على هاليمعه الجميلة والطيبه اللي خلانا نشوف ربعنا اللي من زمان مو شايفينهم، من فنانين من عازفين والشباب الطيب، وان شاء الله كل سنة هذه عادة ما تنقطع نشوفكم فيها ونسعد بشوفتكم يا اخوي احمد. والله احنا اللي اسعدنا شوفتكم وتشرفنا فيكم، ما شاء الله. يعني صراحة ما كلينا كثر ما احنا قعدنا سولفنا مع بعض، لان يعني يجمعنا كانه يقول لنا يلا قعدوا سولفوا لا تاكلون، ما كلينا صراحة. فعلا احنا محتاجين هاليمعه وهذه الوناسه بدال هالسمرات، نتجمع بالسمرات ولا بالفطر. اي إيه. بس تجمعنا هني فعلا مشتاقين، يعني فعلا يمعه فنية. صح. قام كلهم قاعدين وسوالف والضحك. صح. يعني يمعه جدا طيبة، يعطيه الف عافية هو واخوانه والحاضرين اللي موجودين كلهم ما قصروا. اي والله الله يجزاك خير. يعني صراحة يمعه جميلة، من يعني حتى عندنا اعتقد شفنا هني عندنا جراح الحداري اعتقد ابو راشد. اي موجود، ونعم أبو راشد دكتور ويانا جراح موجود الأحدار، اعتقد ونعم. شفناه. اي. اي نعم. اي والله يعني صراحة نحاول عاد ان ناخذ وياه لقاء اذا يسمح لنا. لا ما يقصر ابو راشد. ها. حبيب ما يقصر. معنا يقولون ما يعني. لا انت تسمع شيء إيه. والواقع شيء. صح. ابو راشد ما يقول لا حبيب. صح، لا تسمع. لا لا تسمع. اي خذ من راعي الشام. بالضبط. إيه. يقول لا ممكن. نعم. اذا قال لك لا معناته الكلام صحيح. ايوه. إيه. نعم. لكن ان شاء الله انه يرضى ونسوي وياه لقاء. ان شاء الله توعدنا ان شاء الله بعد الفطر مثل ما قال اخوي سالم زين قبل إيه. شوي يوم تقابله. إيه. توعدنا بسمره. ان شاء الله. ونبيها الافتتاح إيه. يكون عندك بعد. بس خلاص. الطلاقه ايه. تبيها عندك ولا عندنا مكانك ومحلك. بعد راسي. مشكور. أي نعم. مشكور. حبيبي. مشكور والله يا اخوي فهد. تامر امر يا دكتور احمد. انت تاج على الراس. مشكور. حبيب الله يسلمك. ما قصرت الله حبيب. يجزاك خير. مشكور على المقابلة كل سنة الطيبة. وانت مشكور كل سنة الله وانت يسلمك. طيب. مساك الله بالخير اخوي علي عبد الله. سيد مثله. وغالي مبارك عليك باقي الشهر. علينا وعليك تبارك ان شاء الله بخير ونعم ان شاء الله بصحة وعافيه. وعاش من شافك. صراحة يوسف توحيد كل سنة يتحفنا في رمضان، يسوي لنا الفطور رمضان الجماعي اللي نشوفه الربع كلهم. اي والله. البعيد والقريب. اي والله كثر خير ابو محمد وابو عبد الله. على قولتهم دكتور الاكل موجود بكل بيت الحمد لله، الخير موجود، لكن الاكل يجمع. صح. ها؟ صح. واخونا ابو عبد الله يوسف التوحيد من ديوان السرة. صح. ومستمر ما شاء الله الحين الله بارك له ببيته الجديد. ما شاء الله. ومستمر بالفطور. بالفطور واليمعات، وتشوف الناس من سنين وشايفينها ما شاء الله اليوم تبارك الرحمن كل ما له يزيد العدد. صح. وقدامه قاعد إي والله، يردون. إي والله، قاعد عسى الله يرد. يحفظنا. يعني كل ما اي يلقى واحد جديد واحد إي جديد. والله. فيوسف ما شاء الله يعني شيء جميل اللي قاعد يسويه. إي والله. وله الجنة ان شاء الله بيمعة الربع في رمضان. ايش رايك زين في الفطور الطيب هذا اللي فيه اليمعة؟ الفطور الجديد الحين اللي صار هالسنة انت قاعد تسوي لقاءات مع الحضور. الله يجزاك. شنو الحركة الحلوة هذه دكتور؟ لان ابو عبد الله قاعد يحرجنا، لازم احنا عاد نسوي شيء. والله العظيم احسن شيء سويته، يعطيك العافية انت ويا الصفران. جزاكم الله. طبعا انت ما طلعت ولا مرة ويا اخونا ياسر صفران حداد، ما طلعت. لا والله لا. بس الحمد لله يعني زين إيه، اشوى. إيه، لا. زين قدنا بحر؟ اسال يوسف توحيد، يوسف توحيد حق عازم اليوم. عازم ولا قاط عزيز الضويحي بعد وياه. إيه. نساء سالنا عزيز الضويحي قال لا الحين هالعمر لا. اي بس لا زين. قال لا، ما اشوى فينا زين شد، إيه، قلت لي زين قلت لي اشوى. اي والله جزاك الله الله يعطيكم خير. العافية انت وما قصرت. مشكور على الحضور. انت اللي مشكورين. بارك الله فيك. ولو ان المرة اللي طابت ما جيت عليك حق. كنت مسافر وقت بالعمرة. كنت عمره. إيه. يلا عمره مباركة ان شاء الله. الله يجزاك. اي والله جزاك الله خير ما قصرت. أنت نشوفك يا على أخي. خير ان شاء الله السنة الجاية إن شاء الله، والبعد اللي الله بعدها. أحيانا إن شاء الله. إذا الله احيانا. مشكور ما قصرت. يا حبيبي. حياك الله. جزاك الله بالخير اخوي ابو راشد جراح الحجاري الغالي. يا سلمك بعد حبيبي راسي. الله مشكور. يقدرك حبيبي الله يحفظك. مبارك عليك باقي الشهر. علينا وعليك تبارك ان شاء الله، وعساك من العايدين ان شاء الله والفايزين يا رب. حبيبي عاد انت يعني ما له داعي اسالك عن اخونا ابو عبد الله يوسف التوحيد وعزايمه. يوسف طبعا ما اقدر اتحكي اكثر، يعني عزايمه عجيبة غريبة. اي نعم. يقول لك 5 إيه. هم 500. هاي يعني حط الاصفار نزلهم. لا على طول نزل 0. يقول لك ترى ماك واحد، وتقول حق. قحه. لا تقول حق. تي ولا ماكو مصافط يوسف منو هذيل؟ لا صافطوا بيت اليران. ايش دعوه يبا؟ ولا ماكو محاضرين. لا ما شاء الله يا اخي، كل سنة ان شاء الله الله يعودها علينا ويجمعنا كل سنة على نفس المنوال. قبل كنا بالسره والحين جينا ببيته، الله يبارك له فيه اي والله مبروك. ويطرح فيه البركة ان شاء الله ويعطيه خير ويكفيه شره. اي والله. واهم شيء شفناكم وشفنا الشباب، يعني صفران. الصفران، اي لا الصفران. والشباب ما يحتاج بعد. الصفران احنا يعني موعودين ان شاء الله طلعت حدائق. ان شاء الله يا رب. اي. ان شاء الله. احنا قلنا حق اخوك ابو عمر عزيز إي. الويحي، قال لا انا الحين صرت فوق 50 ما ما أقدر. فيني شده، ما فيني شدة ما فيني تكسر. شده، ما فيني شدة إي، ما الديسك. فيني شده طبعات. يقول انا محدي 100 متر. 100 متر. ما اقدر اكمل. حداقيان اخر حداقيان. عالسيف عالسيف. إي نعم. والسناره بعد مو خير، مالي خلق خلق انت. إي، سناره مالي خلق احد يطق لي عرج. إي، صح. خلي السناره تمام قريب. فما شاء الله عليه، يعني يوسف في رمضان يسوي لك هالفطور الجماعي. السنة عادها مرتين. اي والله، من كثر ما يعني صار فيها طلب. إي، صار فيها طلب يعني. صار طلب. الجماعة مو شايفين بعض من زمان. إي، استانسوا. اي طبعا. إي، لان قاعد اشوف العدد هالمرة زاد. اي طبعا. إي. اكثر من المرة اللي فاتت وايد يعني. إيه، الحمد لله. وزيننا شفناك بعد المرة الثانية. الله يسلمك ويحفظك. وان شاء الله نشوفك بعد العيد. إن شاء الله. بإذن الله. عندك؟ اي نعم. بس رتبنا ننطر. ننطر اتصال. وجودك. إي بس والله. إي. حدد اليوم مالك لطيفة الخاطر. يا بعد راسي يا سلمك أبو راشد. حبيب قلبي، الله يحفظك. نعم، الأمر. ونشكرك يا ابو عبد الله ان خليتنا نشوف راشد الله يحفظك وغير أبو ويسلمك. راشد، الله يحفظك. ياسر الصفران، اللي الباجين كلهم. بارك الله فيك. كلمة حلوة حق يوسف. والله يوسف كثر الله خيرك وانعم الله عليك وما قصرت على هاليمعه الحلوة والوجوه الطيبة اللي شفناها صار لنا سنين ما شفناها. نعم. وخذينا اخبارهم وعرفنا امورهم وامور حياتهم وطمنا عليهم على قولتهم، ان شاء الله عادة ما تنقطع. الله يجزاك خير. يسلمك ويخليك ان شاء الله. مشكور. جزاك الله بالخير اخوي عزيز ضويحي. يا هلا والله. أبو عمر. يا هلا بالحبيب، هلا وغلا. مبارك عليك ما تبقى من الشهر. علينا وعليك تبارك يا الحبيب. فاحنا اليوم كلنا حضور عند اخونا يوسف التوحيد اللي كل مليونين، سنة نعم. كل سنة يسوي لنا الفطور. صحيح. نعم. صحيح. ان شاء الله عادة ما تنقطع. اللهم امين يا رب. ايش رايك في اليمعه هذه الطيبة؟ والله العظيم هذه اليمعه ما شاء الله تبارك الله، يعني من يوم كنا احنا من قبل يمكن اكثر من 25 سنة وهذه العادة موجودة، ويوسف يحرص للامانة عليها ويحرص على انه يبلغ واحد واحد وشخص شخص عشان ما حيتخلف ويكون الحضور كامل. ربعنا القدامى ما شاء الله تبارك الله، وعسى الله مثل ما قلت يجعلها عادة ما تنقطع ان شاء الله، وعسى الله يمد باعمار الجميع بالصحة والعافية والبركة يا رب ان شاء الله الله. يجزاك خير. زين ايش رايك تبي تطلع مع اخونا ياسر الصفران حداق ولا والله ما- يشرفنا. إيه. ما يحتاج. ها. بس خوفكم الطبعة. يعني الواحد ما الواحد يعني كبرنا. كبرنا. اي ما كنا شد الحين على عرفت سباحة. يعني قبل زين. قبل الحين ما في زين. عيال. اي الحين لا. عيال في لا، تيتمون. لا غير العيال ما في، يعني الحين ما نقدر نسبح 50 متر. صح. قبل فيك شده تسبح شوي، الحين ما في. اقرب مكان كيلو ولا بل داخل شوف ما تسوى. اي والله. لا خلنا برا. برا. خلنا برا. بس برا. اي والله، اي إن شاء والله يا الله- ان شاء الله حبيبي. نتشرف فيك ان شاء الله. عسى الله يرحم والديك بارك يا الله فيك. حبيبي. مشكور فيك. ما قصرت. ابرك الساعات والله يا ساعتك حبيبي. أبرك. عسى الله يحفظكم مشكور. ويخليكم ذخر. مشكور. اي والله. جزاك الله بالخير. هلا بحبيبي. إيه. شلونك؟ شو الاخبار؟ مبارك عليك باقي الشهر. عين وعليك يا بعد راسي، شلونك؟ شو الاخبار؟ الله يجزاك خير. وياك ان شاء الله، وعاش من شافك يا عشت حبيبي. ايامك يسلمك يا عمر. اي والله عمر. اي والله عمر. اي والله. اكثر من 25 سنة. اي والله الله يجزاه خير اخونا يوسف التوحيد إيه. اللي لم هاللمه اي هذه والله الجميلة. ما قصر. اي التوحيد. والله اللي كل سنة قاعد يسوي اليمعة هذه، إيه. اليمعة حلوة اللي من زمان شايف ما تشوفه. صح. اي والله العظيم. اي والله، يعني ان شاء الله دخول الجنة من هاليمعات اي هذه. والله العظيم. اي والله. ايش رايك انت بيمعه يوسف التوحيد؟ اوه لا بالعكس، انا اشوف اليمعه هذه انا ما طوفت كل سنة، ما طوفت عشان اشوف الربع. اي نعم. واو. صح. انا ترى متفطر بالشارع وانا المرة قاعدتني ايه على السرير. عشان يمعه عشان يمعة. يوسف التوحيد. اي والله. شوف اللمة هذه كلها. القدامى اليد. اي والله. اي يعني ما شاء الله عليه كل سنة. والاشياء ما تعوض، القعدة ما تعوض. ان شاء الله، اي والله ما تعوض. إي والله. وان شاء الله عادة ما ما تنقطع تنقطع، إي ان شاء أكيد. الله. يعني ان شاء الله اذا سوى السنة الجاية واللي وراها تكون موجود ولا تكون لا اكيد، أحياناً؟ لا اكيد. ولا بتقطع ما تبي؟ لا اكيد، من السرة حاليا. اي صح، اي سكن بيت، إيه، صح. الله يبارك يجزاك لك. خير. يعني الحمد لله ان شفناكم. الحمد لله بعد اي والله، وان شاء بعد الله ان راسي. شاء الله نشوفك السنة الجاية إن شاء الله، واللي بعدها ان أكيد. شاء الله، والله لا يفرقنا. ان شاء الله، ان شاء الله تجمع دوم مو بس رمضان. ان شاء الله يا رب. يا بعد راسي. مشكور. يا بعد راسي، لا ولا شيء يا حبيبي. مشكور. اشوف يا حبيبي. الله بعد راسي. الله يجزاك خير. طبعا ويانا حسين الخلف، يعني من الفنانين المعروفين. اي والله، احنا اليوم مبارك عليك الشهر، باقي الشهر. علينا وعليك أي تبارك. والله، احنا اليوم جايين عزيمة اخونا يوسف التوحيد. ايوه نعم، أيوة جزاه الله والله خير يجزاك. بيجمعنا، شفنا وليه الطيبة هذه من زمان ما شفناها. الله يجزاك خير. اي والله. اي والله، يعني كل سنة يوسف توحيد يسوي لنا الفطور الرمضاني الجميل، جزاه الله ونشوف هالناس الطيبة، الويوه الطيبة. اي والله. فانت ايش رايك في اللي قاعد يسوي لنا يوسف التوحيد؟ والله ما قصر، جزاه الله خير واجره عند الله سبحانه، وعساه عادة ما تنقطع. وطبعا عيال التوحيد ما شاء الله من عمر من عرفناهم هم مجمعين الناس بالسره، والحين الله رزقهم ببيوت وببيوتهم، وان شاء الله دوم نشوفكم وعلى خير وصحة وسلامه ان شاء الله. ان شاء الله، الله يجزاك خير يا يوسف ابو علي. اخواننا كلهم موجودين ما قصر. الله يجزاك خير يا ابو علي، مشكور على العنوه. لا، بارك بالعكس الله والله. فيك وما قصرت. حبيبي مشكور. مشكور مشكور يا ابو علي، جزاك الله بالخير اخوي. خير. يعطيك العافية ومبارك عليك ما تبقى من الشهر. بارك علينا وعليك. اي والله ما شاء الله، يعني اخونا يوسف توحيد كل سنة يجمعنا في رمضان، يسوي لنا الفطور الطيب ونشوف الشباب الطيب. فايش رايك انت في هالجمعه الطيبة والفطور الطيب؟ شوف التوحيد وعبد الله، الحلو فيه ان الكل يحبه. اي نعم صح. والكل يتعنى له. صدقت. يعني اذا قال حياك تدري ان القعدة مريحه وبسيطة وكل من يتمناها. فيعني ابو عبد الله لا قال حياكم يا جماعة، تدري ان ما فيها كلافه. صح. وهذا الحلو اللي فيها. صح. وتشوف كل من. صح. والله تشوف كل من. صح. يوسف توحيد صراحة يعني من عمر جمعته طيبة، يعني حتى لما يقول لك تعالوا يا جماعة سمرة، تحس الكل السمرة ايه. الكل يعني تي تستانس، مو ما تي مغصوب يا معود بس خل اروح اطيب خاطري هذا وامشي، لا مو كذي. لا ابو عبد الله صح، سمرته وفطوره كله لمة الناس الطيبة. انا يعني ولد بسميه يوسف توحيد. لا مركب. مركب. لا عاد ما محبوب كل من يحبه. مانعين هذا المركب، مانعين الحين. حبيبي. ما يصير. لا سمى يوسف توحيد. الله يجزاك خير. حبيبي. ما قصرت. الله يسلمك. يعني تركي. على ترى ما عليك زود والله يا أبو يا تركي. بعد عمري. اي والله. حبيبي، لا انت الغالي. الله يسلمك. واحنا استانسنا وتشرفنا فيكم. يسلمك، إحنا أكثر. ويوسف اخوكم وانا بعد اخوكم، إي وجزاكم والله. الله خير. حبيبي. كل سنة ان شاء الله نشوفكم. ان شاء الله، امين ان شاء الله. مشكور ما قصرت. جزاك الله بالخير اخوي محمد راشد. حبيبي هلا هلا. بارك عليك ما تبقى من علينا الشهر. وعليك تبارك حبيبي. اي والله، الله يجزاك خير. طبعا احنا اليوم كلنا ضيافة اخونا يوسف التوحيد. في رمضان كل سنة يسوي لنا يعني اليوم الرمضاني ومبارك عليه الشهر طبعا. وش رايك انت باللي قاعد يقدمه يوسف كل سنة لنا في؟ والله بصراحة ابو عبيد يعني يعجز اللسان عن وصف الشغلات اللي قاعد يسويها. كافي هذه اللمة الحلوة، احنا يعني ربع عمر وديوانيه واحدة، يذكرنا بايام الصبا وشبابنا ويا بعض وطلعاتنا وقوماتنا وروحاتنا ورداتنا، يعني جزاه الله خير اللي قاعد يجمعنا كل رمضان وحتى غير رمضان قاعد يجمعنا. الله يجزيه خير. ايوه الله يجزيه خير. اللمة الطيبة يا محمد. نستانس بشوفتكم كلكم، يعني اخواننا واخوان الدنيا وربع ومع بعض، فشيء حلو ان الواحد يتواصل يعني مع ربعه وهذا، ونقعد نسولف ونتذكر سوالفنا قبل وهذا. الحمد لله، والله لا يفرقنا. امين يا رب. ان شاء الله. امين يا رب. يعني كل الشباب الطيب هذا جاي اليوم وخلي هد بيته وهد اهله عشان حق يوسف توحيد، معناته يوسف توحيد انسان غالي علينا وعلى يستاهل والله، يستاهل ابو عبيد، يستاهل العنوه ويستاهل كل شيء. انسان طيب وخير مثلكم وشرواكم. واحنا اللي بيننا يعني متعدي كل شيء، اللي بيننا هذا احنا اخوان. الله يسعدك. يعني عمرنا ويا بعض، شبابنا ويا بعض، كبرنا ويا بعض، والحمد لله ان شاء الله لا يغير علينا وتتم هالعاده ان شاء الله ما تنقطع. امين ان شاء الله، ونشوفكم كل سنة يا ابو محمد، مشكور ما قصرت. الله حبيبي يا ابو تركي، حبيبي حياك الله، حبيبي. حياك يا هلا. مساك الله بالخير يا ابو يعقوب يوسف العمامي، مبارك عليك باقي الشهر. الحين قايل لك ولدي اسمه احمد. سميك. خلاص راح أبو أحمد، عليك ابو يعقوب. أبو يعقوب راح. احمد يلا. ابو حبيبي. الله يحفظك يا رب. شلونك؟ الله يسلمك ويخليك. شلون يوسف التوحيد ويا يعني رمضان وعزايمه الطيبة اللي يجمع فيه الشباب وفطوره الجميل هذا، ترى احنا كل سنة نسوي فطور، ايش رايك انت في الفطور؟ شوف انا اقول لك شغله، اول شيء اليمعه هذه بالنسبة لي انا تسوى الدنيا. اليوم لما اشوفك واشوف الربع صحة وعافيه ومستانسين ونضحك من عقب هالسنين والعمر، ها؟ يا اخي تحس بحياة ثانية، نشوه ثانية، يبين لك عقب هالسنين كلها القلوب الصافية اللي تكون على بعض. اليوم صراحة احلى عزيمة في الدنيا. صح، صدقت والله ان كل الشباب القدامى مرة ثانية ردوا وشفناهم اليوم بالعزيمه، ما شاء الله يا ابو يعقوب كل سنة يتحفنا بواحد جديد، ثلاثة جدد من القدامى، يعني اي والله. فانت يعني ايش رايك بالعزيمه هذه؟ والله جميلة، عزيمة وايد حلوة، بيض الله وجهه واكرمه الله على كل شيء، على كل شغله قاعد يسويها. اليوم انا وايد استانست، ناس من زمان مو شايفهم، اشوفهم اليوم قدامي شيء يفرح والله، يثلج الصدر على قولتهم. الله يجزاك خير، يعني لو كل سنة ان شاء الله جينا نكون متواجد انت. اكيد، حتى لو مسافر احط صورتي على وعد يعني. حياك الله يا ابو احمد، ما قصرت، مشكور ما قصرت حبيبي. حياك الله. الله يسلمك. هنا سأسكت قليلا، هنا سأسكت قليلا. أتى يوسف التوحيد، مبارك عليك باقي الشهر وكل عام وانت بخير، وما قصرت على العزيمة الطيبة يا يوسف التوحيد. وانت بخير وصحة وسلامة يا دكتور أحمد. حبيبي. طبعا أنا أتشرف بعز الناس وأصدقائي القراب واللي قراب على قلبي صدق. بلا شك يا يوسف. واليمعة هذه ما تجمع إذا ما كنا ربعنا القدامى اللي عشت وياهم وربيت وياهم، ولا ما تحس بالحياة الجميلة كذي. صح. واليمعة حلوة، لمة حلوة، وربعنا كلهم ما يضيع الكلام مرات أصلا، يعني لما تمدح أحد يمكن ما توفي بحقه وهو يستاهل أكثر من المدح اللي بتمدحه. صحيح. واللي موجودين يعني ما أقدر أقول لك شنو معزتهم وشنو غلاتهم عندي. أخوة إخوان ما في مجال. والله مرات يقول لك الصديق أكثر من الأخو. صحيح. طبعا الأخو لازم، يعني الأخو غير، بس الصداقة يمكن تكون عشرة الصديق أكثر من الأخو مرات. صحيح صحيح. لا والله احنا يعني يوسف احنا ما نبيك انت تشكرنا او ان تمدحنا، احنا لازم نمدحك. ما همدحكم، انتم اصلا قليل في حقكم اصلا، حضوركم هذا شرف وتاج على الراس. يا بعد راسي، احنا نمدحك لان كل سنة ما شاء الله ما تنسى في رمضان تدق علينا ترى بسوي فطور اليوم الفلاني، وما شاء الله عليك يعني فوق همك ومشاكل مثلا هذا تذكرنا واحد واحد ان ترى باكر فطور، العصر ترى الفطور اليوم، يعني قاعد تجمعنا، احنا متحملين نفسنا، شلون انت تحملتنا؟ والله مرات دكتور احنا مرات ننسى الصراحة ربعنا، فتدق على هذا وتدق على هذا، مرات اقول حق الشباب حتى الربع اقول لهم يا جماعة ذكرونا، ترى انا ادق يعني ادق واحد اثنين ثلاث اربعة، بس في ناس هم يعني يسقط، يقول لك سقط سهوا. صح. اي والله. وزين هل يعذرونك الناس اذا سقطوا سهوا؟ والله شوف مشكلة ان احنا، انا والله صراحة ما احب يعني احد يشيل علينا ولا يزعل علينا، اذا ناسينا يبقى عزيمة له ثانية. سويتها ترى، سويتها انا والله، سويتها انا للامانة. لله العزيمة الاولى كانت شوي ملمومه، والعزيمة الثانية كانت يعني جمعت الكل ان شاء الله. فهذا اللي قاله، يقول محضار اعتقد، يقول مشكلة في الناس. إيه. ايه مشكلة في الناس، ان راضيتهم عادوك إيه. وان عادتهم طلبوا رضا. طلبوا رضاك. هاي كنا غناها يوسف البدر، ها؟ إيه، يوسف البدر. اخونا وائل هولي ليش ما غناها؟ غناها؟ وائل لا ما غناها. لازم يغنيها. لازم يغنيها. لازم يغنيها. مشكلة في الناس. وائل عنده علي لالي. صح، علي لالي. صح، إيه. فراشه وعدد زهر. الله. هذا يعني صعب هذا. من الاغاني اللي تحس انه صدق وائل هولي. محمد صعب. ونعم ما والله شاء الله. بالشباب كلهم. اي والله انت ما في والنعم مقصود. فيك، انت والنعم ما في فيك اللي مقصود. تحملتنا صراحة. يعني انا اعزم 6 ما اتحمل نفسي. لا والله انا سعيد صراحة، انا بالمجموعة اللي الطيبة، يعني حمد الراشد وعبد العزيز الضويحي ويوسف العماني، هذول يعني حضورهم والله ونسونا بحضورهم. المرة اللي طافت ما كانوا موجودين. يوسف العماني وين طلع؟ يوسف العماني، يوسف يعني يمكن اخر سفره كنت وياه مع ابو حنان خالد الملا. كنا في الامارات وكانت الحفلة. عبد العزيز الضويحي، علي عبد الله، وخالد الملا. فكان هو ثاني يوم الحفلة، فهو اللي كان يعني من طريقه صارت كانت الحفلة يعني. تجمعنا خوش يمعه. نعم الله عليك ورحمة الله. نعم. سلمك. حياك الله. نعم. قول. دكتور. لا يعني زين ابو حنان ليش ما جبت اليوم ولا ما؟ والله ابو حنان شوي يعني مرات يحب اللمة عند يعني قعدة الاهل وكذي وهذا. تعرف الانسان لما يكبر ما وده يطلع من البيت يعني يحب. في يعني والله كلمته يعني الاول يتخش يمعه، قال والله ودي بس يعني شوي تثيقل يعني، فقلت ريال كبير لازم اخليه على راحته. الجايات ان شاء الله، الجايات او بالفطر يمكن، بالفطر يصير بالفطر، أفضل. اي بالفطر احسن. بالفطر، إيه، إيه. الواحد مرات هو صايم، مرات ما له خلق نفسه يتكلم. والله احنا الحين ايش نبي منك ابو عبد الله؟ نبي منك ان شاء الله سمرة خفيفة لطيفة. انزين، اي يعني ربعنا، بس ربعنا ان شاء الله. انزين، ونبي نستانس بعد الفطور بسمره خفيفة. ان شاء الله. اي والله. قول ان شاء الله. يا بعد راسك. اليوم اليوم ان شاء الله، وال group نفسه ان شاء الله. اي نعم، ونبيك تسامحنا اذا ازعجناك اليوم. انتم سامحونا عشان طلع منا قصور ولا طلع منا شيء والله. لا ما في، احنا مو جايين ناكل، احنا جايين والله ان نشوف هالويوه الطيبة. الحمد لله. بس الحمد لله. الله يجزاك خير، ما قصرت وبارك الله فيك. الله يسلمك. كلمة أخيرة بتقولها حقي أنا المرة اللي أنا مو حق يوسف توحيد. ذكريات جميلة يا أبو تركي، ما نقدر نقول. نعمة؟ نعمة. مطعم نعمة. إيه، شغل. والله شغل. يعني من الذكريات الحلوة. اللي يوم احنا اجتمعنا أنا وياك، كان عبد العزيز الضويحي، وليد البريس، محمد الكندري، خالد أخوي، سعد ثنيب، حمود الفرحان، كانت يمعة يعني يمعة حلوة. صح. وشلون شقة قاعدين فيها 12 واحد هذه. صح. ما تدري هذا اليوم. وانت تذكر الغرفة اللي كنا نقعد فيها ما فيها تكييف، والغرفة الثانية 11. هي مو غرفة، هي بلكونة. بلكونة سويناها غرفة. اي والله جزاك خير يا ابو يعقوب. حبيبي يعني يوسف ترى يا جماعة من الناس اللي يعني عودنا ان احنا ما ندري قاعدين نسولف نهذر ولا ندندن نغني كذي، باكي يقول تعال تعال بيكم شنو ولا مسجلنا يا ابو يعقوب متى هذا؟ فكان عنده الهواية يوسف انه كان يسجلك وانت ما تدري، ترى الكلام العفوية حلوة. اي طبعا. ودائما اللي احنا الاشياء اللي سويناها قبل اللي كانت عفوية كانت تطلع احلى من طبعا. وانت تسجل وانت يعني لما تكون انت عفوية انت ماخذ راحتك. صح. ما تدري، بس اذا دريت لا لازم تكون دقيق وحريص على اللي بتقوله. صحيح. لا صحيح. الواحد حالاته على عفويته وعلى شغله. اي والله. لا وان شاء الله في انت عندك اشرطه اعتقد ما راح تطبع ولا راح تطبع. اي طبعا. احنا قبل ياسر الصفران ما شاء الله. اوه هذا ما شاء الله لزام العدني معروف عنه. ملك العدن.